hezeki dinamik ya kudu hemu varin peşvaziyi da belazan mezin dibeu bazara cihani ya mina cihaneki tek dede dijbereki mina Rusya'yı be kevşopya devlete yen kuru çafkaniyen kazayiyen mezinna emperyalizma devletin yekbüyü detersine. Komün cihanin yeni teknoloji Hindistan'ı İran'ı tutakma ebeli. Tamam özür dilerim. Avrupa beguman Avrupa'yı keleka devletin yekbüyüldü demokun nikarın graniye penaberi Gustavia parça parça ker behle de gel nikare be gefin Türkiye'nin jbo serberdana penaberin koyun Suriye previne le ev çu jareki nikare peli nüyen koşbedi bide iş heyni parasına çafkaniyen gringe aboriya kada astengi hindit kirin Avrupa'cı peşaroja nezikta ket nabeki aktore peşenga kada siyasiya cihani derberi mijarin kötü seri vi atmosferi giştiye behev kirin ki alakadar dike van se sarin davinda herama meşereki cihani siyemin kö nave vi nahate lekirin begirani beşevazi şerin velateki carnan rastarast hezin strateji navdayı her çenci besbeci her parçaya ki velate mecici havir dora şer desketiye kısmi getine geşandına nu duyar dikin Tamam. Le navavi pevajoydaci İran'u Türkiye'ci evi behev kevin çedve İrop'u becili girena İran'u Türkiye'li ser siyasete anti-Kurd behev bakın imkanı bu Kurd'dan cüdayene ger ev hev bikinji jevdu nekinji gerek yok temberi via yekbin bevecid yok abi Paris biji azadi biji Kurdistan az hazim tişteki bejim bim na hazim tekebim diroki u bejim az bejim belki ev insani meyli ve deri amade bunu hamu dizanin düşmini me çitke düşmini me Roja ki tene ne sakinye jibu tünebuna milleti kurd. Ne tene jibu peşgirtina milleti kurd. Tünebun. Parça dike, velatime dağır dike, millet veran dike, matel hapsu zindana, gazi kimyavi, davice ser milletime, insaneti, hak, din, adalet, tüne. Devletin navnetoviji luan serdikin dibe narazi buna khodidin khoyani kirin narazi buna khawe chipkin narazi buna khobidin khoyani kirin milletek te perçak kirin milletek te veran kirin insani me zaruki me bazi kimyavi diçin jini me dikhin zindana dertkevin gizye me dertkevin gizarokek buanre شرم وفادي وعاري لي تدنك جناف نقر بيجي ونا دولتين مازن وك أمريكا وك روسيا وك غيريوان لبرجاوندية خي هناكي خرابي بيس دقارب مخابن أزدا خواسم أزمان تشتان لاقشي بدم خياني كرين لحدر يشيد بي لشنغال شيد بي حطانا دو حزار وحبسد كردي مي أزدائي لناف لبي داعش لسوق النخالة لسوكي أم دي بيجن إيه قتين فروتين مرواد فروشن حتى أنا نبل في واند أو جن أنا كاني بكتشون أم تشيلي برسين يدكن أتوازن بس بيجي في برسم وكيدين أفرينشو ما قول أفرين ويهر بدين دو سريكانيشو ما قول سريكانيشو جريس بيشو جريس بيشو بدود هي كركوك شو بريوي مادا سدو تشلي اجي باشوري كردستان سر ناكوكن ها شو كيكتي قد شابي كتي باسكتي
تعریب دکن انا هدی هدی تعریب دکن و تتریک دکن و ام لیت فریجن ام جی ام دی بجن هندک جبت بی بلاکن یرد و هندک بی مینه ها هاگر ام لسروی نماتی سروی ویشوی ام بمینن ام بین هون خاینن او بی تو خاینن ام بی تو عمیلی ترکایی و از بی تو عمیلی ایرانیایی و ای تو بی عمیلی عربایی براستی جی امینه گینتشتر که گلی هوا گلی دوستا گلی انسانی حاضر ام چب کن از کارمان ها بیجن بی چکرن و چنه کرنه هونگی همی کارن ویا بیجن حرمت همه چبا گشه رهایی هونگی من بیتر گشه برکی زانه بی جی حزارو نهست و شیستی ده عملی من زاروک بوم من سیاست کریز کتن من سیاستی اب زاروک بوم یعنی حتی آنها دجمن بوی رنگیه وقت سیدای می بلی گوتنه انسانی می روشنبیر گوتنه اگر ام نبین یک امی هرین یک بیک برام خوش زانی من امی چلو بمین یک ام وی داخلین انا بهم از سر از ولاد پاریزی کار دیگه از ولاد پاریزی و تو نه ولاد پاریز بلی انا حوالک مخوش تغلی حرمت همی چی جر هایی و دوی امزانده من ایگ کاری وطنی نک ندر یا کاری وطنی دبی و هم کاری من لهم بروان بسکنن اموانا بین سر ریا راست نا و ما منه منو بودی ما ابی یعنی قسم منه تو خواستی جا بزن میبا یکم مجبورم هچک مجال بدم ما نه والله من قلت لي ماشي يعني اتخازي مجاز زي او بكم يعني كان نايل هنا بقى ولا نايل لا بقى زي برد شي من سكن لحالته مزان هبالنا ام بهزمن واملوبي اخوه بلكي هبالا بري انا اجي قلت ام قلت متفق كان ماشي كان كي ابو بيسو شانسال كارد كلي بري ماجي هيك باش يجي ام هاتن يعني ما كار كلي ساعتها وخش ام قال لك سباسيا وجي كن لي هون كاري خي ولا باريس كن سباسي كاس كن نافي حي كل غور خا والغور نرينا خا والغور باوري خا كاري خاطك اما ما تشك يعني هبدوج بو كنك حتى انها ها ما ام شون رجاوا ما خست ام پارچین کردی روزآوا و پارچی پیاده و ایوان پر ادینی گد پرنه. مگه آمیوان بیگی نه بدو ورن جم هفده رونن به شرط به شرط به مرج ورن هفده رونن چه اید نبوده هفبش لسر متفقن و ناکوکیا راجنه. ام گیانوان ام گیانوان بکی آن هوان هنده دکی امد ریجوان ایگم چون جمعاجی لفه دکی همین جامعه را تفهیم کرد داوی داوی ما هفدو مشاد مشاد گویابو حتا قندیل و هولیر نگی هفدو خودم نگی هفدو و او راسته او شنو بگی هفدو امریکا جی نکاره هگر ام لهفدوت ام دفج بر جواندی خو کسایتی و رخصتنی و مالباتی هگر ام بردت الامناک هفدو گلی هوانا ما اوس تجرک خو سو لعفر هوانا تمام از خجمی در کسی از یه بگید مثل هفت دقا که و نبیدن می دقا که دو باشه یک پیوکی از اجبو سروکاتی یعنی سروکاتی نه کتبو رزی کسی که ندیزی بو و سروکاتی نه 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 چوبو جبو خواه مالباتا خواه خصر چورا هوا نکر بو جهن کاستند بو سروکاتی سروکی پارتی که بو اوی پارتی دوار ملت کرد ناموس ها ملت کرد و شرف ها کرد رابو سرخواه لدش گیدش منی خواه آن ها زندان دهی مخابن بلکی هنه کهنی چی ده به دبراتی بیمین در نکه و مادر که بوی چه یعنی ناموس ها ملت کرد حتی سروک ده زندان ده بی چاره سریج ملت کرد ره لحشت پرکی کرد چه چه نابه او درگی نامه جبولو چی دم آزاجا سروکا په دوی امویش خود بکن سلاف و ریج جه همه اوان برخدیره ری از دخواستم اما گوتنه گوتنه جه ریخستنا جنی از پیروز دکم پیشکتنه کی بله پیشکتنه کی پر باش کرنه
حرچ چارپرکی کردستانی براستی سمبولا برخدانی سمبولا جنا بولا پاریز ام جاردی جی سر خجوان توین جبر اون هم جنا شهیدانی هن خواه شهیدانی هن مد یعنی ای که آنها به پیش کتنه او خواه به پیش بچونه ای همه ای اساس اون سلام جواجره براستی گله که بالا بحث کردن اف دم چقا خطرناک لسر هبونا ملتی ما الحرچار پرچاب او حقیقتک برچاب و راسته لی دوی ام برچاب نبن حقیقتک دیجی هی راستی دوی وقتی ده درفتک جدر کتیر بلکی ده سالانی در باسبوی ده برخدانک زور هبو لی دنگاناوی لجهانی ندها تخیا کرن آنها کرد کتنه شرکی گو شریک وانی نیف دولتی هنه دولتی ای سرکه کرد بوار بونه شریک لروش آفا ایم از خوازم بیتر براسی فوکسی بخم سر مثلا روش آفا جبر کل روش آفا انا جبه گرم هیه جبو هر چار پرچه کردستانه جبو پیش روش آفا کرد لحر چار پرچه لسوریا لروش آفای کردستانه جبه پر گرم هیه دستکفتیک مزیجی هیه سر صدیسی جسوریا انها بناف و هنک راستی جی دبندسته کرده دهی افتشتکی یعنی تشتکی گله کی گورو مزن چه بویی حتاش ما به امکار بن دستو تیلیخا و سرکفتین نهیلن وان دابه به خطر اوی وان دابونه جی هی مخابن آنها تشتی پوزیتیف جی هنه یعنی جارا پیشی دولتک مزن وک امریکا وک فرنسا تین جی کرده مرد بیشین لحف وارن هون لحف بینه می آلکاری آوه بکن هونه بیتر بر جواندیات بدست بخن گرک ام گله کی لوی خاله ببینن جیر خباتی بکن و کار بکن گرک ام لروج آوا لحف هاتنه که ببن سری امریکا سر پرشتید کن فرانسی لی بریوان ام لحف رونین و ام و یک هفهاتنی بکن براستی آلیکاریا کردستانی جدوه مسئله دیگه لکی مهم و گرنگ گرک پرچه مای کردستانی همو آلیکار بن گه ام لسوریا لکرد سوریا کرد کردستان سوریا روش آوا ام بکن و اتفاق و لحفاتنا گو تی خستن و فرصتک جی هی ام هیویدارن او فرصت وندا نبه دوی هنک هرگیلیه ویده از امکارن بیشن مسئولیت بیتر لسر ما پارتیه مایی هنه لروش آوا و دو پیشی آوانده پارتیه پیدهی دو پیشی آواندهش برگ او سلطدار او حاکمن لوی هرمی بیتر جه انکسی بیتر جه پیشورو او هنکی مسئولن دوی او گلک راحت بنرمی وی مسئله بگرن و ما جوی قناغا خطرناک هنکی درخن گرک او گازندهی گو انکسی دکه حوالی مایی ای پارتین پیانکی و گازنده ببینن و چاره سری که جیر ببینن و بچوکن یعنی دبیشن ده گرتیه معنی یا غیوه ده گرتیه پردف یکی کشتی هایی ما کشتیه ام البر بینان نسکنن گرک ام جیدر باس بن ام هرن مرحله یک پیشتر ایما وک پارتیا پیشورو تفل گو جامعه را حرد و آلیا ام دور خستنه جی دانوستندن و جی دیالوگی جی لی دیسا ام پشتگیرین پشتگیرن جوی دیالوگی را ام هیوین گو بسر کفه ام آلیکارن بوار گو بسر کفه تفل گو ام دور جی خستنه نه پروبلمش مره ام نل بر جواندیا پارتیا خواهد گرن ام لحواتنا کرد دخوازن جبو گسی با پیش روش سوریا ندور و تشتک چاره سری سیاسی لسوریا هلبت و بیدیتن کرد ببین یک و اکترک خورد بن
لوه چاره سریا سیاسی ده لوه لفاتنه و برجواندین نتوی باشی بدسخن امهوینه هر کس آلی کار به هر پارتی منی هر چهار پارچه کردستانی به مره آلی کار بن او لفاتن چه به گلکس پاس جبو گهداریا و سرکفتن جبو به کنفرانسی از دیوان توی بشارا پیروز کم سلام دکم اف جیویناها اف کمبیناها جوینه که گله که گرید یا پیروزا فکر و رامان و جوینه جی گله که مزنه لی مقصد اول از من پیک بینم که ماسیم گله کنم حکم ما سروکاتی برز عبدالله اوجان ما فهم کربا این رو منت کروا که ماسیم دارم و اکی گابا دی حواله زبیر گوتنی خودا بحثاوار جان فدا کر گیدی ما هات قاشی رو مچان یه جه لیبله وقت تبی حوالی ما خبر دارا خواه که گوتی خواه گوتی دا خوازیا و حکم بیل جه ام چه بکن بلان بکن ام چقا ریا دا که کرا خراب بکن و اجوالات کردستان بی خبر و بکن در تک ریک کوایا او جی اتفاقا کردی ام هر جم که ام هر جم رخیص نجنا ام هر جم خورتا ام هر جم رسفیه کردا ام هر کولانی تک بی جاری بیجم لف هاتن تفاق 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 ها شبوی خاطی ام بگنه به اتفاقی ما چه کردی رخیص نی اوروپا گراوا خواهی نجه پیدا کن نه این نجه شبوی خاطر کرداب دنیای بنا قبول کرد اف جواقا دیاسپورا یا کرداد تا خپاتی مزن نکرد عالی دیپلوماسیت صفر ماه که گورا بخوان یا جه اوی حوالی زمی بحث ها که وا برخواد وا گریلا وا شروان وا جرون وا جانگور یا گورا بخوان یا که گورا بخوان یا جه شروان روژاوا دنگه کرد و کردستان جسارتی وا هومانیستی وا تبی گلی کردستان و حق پر و آنیجه که آنیجه او پیشمرگی بوی حق و حقوق کردستان جانی خود و آنیجه لی مالسف سیاست کردات گرام نکیه دورد از ایک کرد ببرم از ایک کرد ببرم دورد ایرو اف جوینه ها لازم بریاد که دخل سی اونر دیا بکم پیشنیار رازم که از زمان بلو آوانو لازم قومی تک ایرو جور درکبی اف قومیتا ها رنگی کردا بین جمع هفته ام پشت گردن اوی قومیتی های قاسی بگرن ام پی باور بین گاوا گورا بکرن ام نبیشه حال و سرکز دی فلان چپ درار دیده چند گاری بین رنگی کردا تم نیده جمع هفته لخوازی اوان گیرن هم نکان بینه جه کدا شروانی روشاوا هم نکان بینه جه کدا پیشمرگ هم نکان بینه جه او قومیتا لازمه کردا بینه جمع هفته او قومیتش و انسانا پیکوره او انسانی همو طرفی کردا لواگو هدار بکن او قومیتا قابا در کتا حاله هنگی لاخوزی و شروانا می بینه جا و گیرلا می بینه جا نزانم ار جوینه هر رنگی و چاو از اف همو هنه قناز کم کنگی جوینه ما گلک رنگ کت نتیده همو رنگی جبوی کرد و کردستان اتفاقا و حق و حقوق و پاریزن لی رامانه و جه جدا بین کنه جوید که دا و بریاره که ارتاق بدن بریاره که اولوش هنگی کیفه کرده خوش بین مثلا اینو که جدل باکر حتا واقعش بار چی بوش بایی کرده بین جمعه که اینگی ده هزار حتا حوالی من ویده حوالی امام حوالی اسمان به تو می کرده این جمعه شیخ ملا سیدار رسپی آقا سوسیالیست کومونیست همو پگگه قادا پا همو کسا این جمعه دو و اتفاقی باکرک باکر سفا سروکی حزبه کرده کرده هنه جمعه دو هنه جمعه دو لبلی اسبارت ترکیه و ایران گله کی خورد او او بیر او تفخر کرد حتی وکیل مهاتنم ایرو کرد دمک خلاص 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 کرد دمک گله کی تنگ دنا لازم هم دنگه خود زو بگیرن چه قاروش ده جانی ما 20 جانی ما جانی خود دل فدا دکر و ادرا ان فدا سکم تپی واش بو یاش کی تک تشتگش بو یام کن ساعت کیش به ساعت ادی قومیت هم چیکن کردم کارو بینجم هفتو تم معذرت نینه کو طرف تفسیر خو حقلی بی تک از گه بسی خو تنی حقلی ما
حقی و حقسیا همو طرف ها که به حالی ولو چیب کن کسیل بر وی اتفاقی نوی او قومیتا کنگل خفات که اونو بگی کسیل بر وی اتفاقی نوی کی بی او بی شرایف کرده همو ها با محکوم بکن ایدی دمی ما زمانی منه چکاروش ده خورتی ما ده جانی ما بیز جانی ما دا کت کرد بگید زیندانا دا انسانی ما برزر از خبر ها خلاصی کم دوار امانا دا از بخوا دارنا شروانا جی یا گریلا جی پیشمرگ ایش به حق و حقوق مافی کرده که در خود یواجی از و سلام دیکیم به خودانی اول زیدان داده به خود دن و جبوی حق خود اونو را خود یا گل خود نخویی و حوالی خود زیدان جی سلام دو جبوی که در قومیتا آمده کاری جی از گل سپاس کن براستی گل اکی دمن ام تنبان هفدو هر دم جی ام بحثا یکیتیا نتیوی دیکن پرسا میا یکمین یکیتیا نتیویه به باوریا من جی اوه ام کرد ده سری دا ام ببن نتو داوا ما داوا کی نتو ملت کی 5 میلیون لسر ارد خواه و کی کولد جی اگر کو ام لسر ارد خواه به شرف و اونور ام نه آزاد نبن به باوری من ام هر کوله ببینن جبوویا در رجلات ناوین دا گل اکی منا گل کرد او گل اکی کمدیار مخابن جترف داگرکری کردستانی کو او داگرکری کردستانی مسلمان تنه دستی خونا کرداد دستی مسلمان داگر کرده هیه جبوویا از وکی پارتی اسلامی کردستان ویاد بیشم بری هر تشتی جباوریا کو دشمن جبونا برجواندی خواه چه کریه جوی باوری آزاد بدن گلی کرد به مجیه خواه کرد اگر کو به مجیه خواه آزاد نبن وکی سردستی خواه داگرکری کردستانی به هینی مجی کولتی بفکر ام آزاد ناب تجاری ام آزاد ناب یک اوه داگرکری کردستانی به استراتژیکی دو کردستانی لسر ایمها گلی کرد کارو خبات کن نه تنی دولت ترکا داگرکر دولت ترکا داگرکر دا مزراندن خواه دا راحتان روجا ایرو به سیستماتیک قرقرنا کردا بکارانی بکا خوجی لسر هبونا گلی کرد آوا کریه اوجبونا ویجی دسکفتنی کردال کدری به دولت دولت داگرکر ایرشت به سروان دسکفتنی گلی کردستانی لباشوری کردستانی ایرش دولت ترکا داگرکر نه تنی لدجی حزبکیه نه لدجی پککیه دولت ترکا داگرکر ایرشی کل سر باشوری کردستانی تنبونا گلی کرد لدجی همو گلی کردستانی هر کردکی ویا باش بزانه به جبو مه پارتی اسلامی کردستان اگر که هیزکی کردا لهمبر دشمنی کردا تهره او جبونا همو کردا مال خرابیه اگر که دولت ترکا من حتی نها ندخواست از بیجم ده ازی بیجمی رو اگر که هیزی گریلا لهمبر دولت ترکا تهره اویا مال خرابی همو کردای لباکوری کردستان همو کردستانی ویا باش بزانه به لی از ویاجی دی پاریز ناکوکی کو ایرو دی نوا کردا دا هنه نه به زمانه کی توش به اتهاما بری کی دیالوگ ام بکارون چاره سر بکن کرد ورن با هفدو ناکوکی نفخوی چاره سر بکن دریا دیالوگ دا چاره سر بکن زمانه آشیتی ام بکار بینن از حتانی کو ساغم از وی زمانه بکار بینم لی دستکفتنی همو کردستانی جی وکی دستکفتنی خواهد بینیم از پیش گریاوی بکم به ناوی پارتی اسلامی کودم وکی سروکی پارتی اسلامی کردستان از ویاد بیشم لبا روجاوا لباشور کردستانی لباکور کردستانی لروجلات کردستانی سیاستا کو کرد بشینن از وکی تمثیل خواهد بینیم پیش گریاوان دکم او ای روجی ام دبیشن چه مزاک حوالا قالا امریکا و فرانسایی کرن جمن جهات پرساندن ایرول سروی ازی با آخفم پروگرامه کی جوی اوی شونده
de bejin ku Macron çu başvuru Kürdistan'ı. Beli Amerika u Fransa da xwazim ebinin bahevdu le mal xiravi mal wirani ku emne hatin bahevdu. Fransa u Amerika da bejin kurd berawer bahevdu yekiti ki xoyda tevi çevkin. İşber ku evc bona berjewandi xwadikin li ka em çmaj bona berjewandi xwatishtekin akın. Le az de bejin iro Binavi Partiya İslamiya Kurdistan tuhazım ayeteki pirozda bejim Kadir-i Kur'an'a pirozda dibe ev kesi ku erişteyn servan le servan ferz ku le dici erişkara derken bi gelen periv yad bejim le ser kurda dicara ferz ku le dici dagirkeri Kurdistan'ı derken o mafi khua bi yek dengi be Paris jbovya ez de bejim ku hezi Kurdistan'ı Bakarbin nakoki navha çareser bikin. Jberku can fedai Kurdistan'ı eku gerila u peşmerge u şervani rojava wan canı feda fedakirin le brasiji ajviyad beji maki barmandaki ruha mahşeri ku zaruki beyi fikr kam be bir hesab jibe be persin. Zirek bin hesab ji seroki partiye ha be persin. Eseri da şwarad beji havale xwarad beji. Hesap bipirsin zirek bin en baktan nigi xadavijin her bedeli kuhatını danin en bakarın bersiva uyu bitir. Jibon avya, jibon avyaji em de bejin yekiti ki netevi peyvustu ku her kurdaki jibon avya bakhevete. Eğer ku yekitiya kurda çi nebi, o em nekhoazın ki sütatiya kurdiya kurdistani a her meciye ve gişta serkabuna kurdistani le sütatiya her berjir federasyon eki kurd bekarvin khoa be Paris o ez ji spasakim juwa hamyara serkevdin du khoazım yek çişekid bejim kesi ku sosyalistin eko alevinin eko ezidinin eko müslümanın beri her tişi bevi kurd ev pırsımın hat pırsandın Gotun division Müslümanlar avul viyad bijin. Hun Müslümanı tu Müslümanı as kurd ninim. Division kurd Alevi persed ves Alevi men. Ju kurd Müslüman tu persed ves kurdum. Baba as beri kurdum. Ju berku as tuna bama din ji tuna. Hebuna men ayet ekij ayet ifade serkeftin tu fazla. Rojbaj va tabara as yekser az derbas için hali hobibim. Dese nokta asasi hani şu pevisti petine hakem tanzir bekurum juvar her ek jali khud ders na bedin na le tishte as qazim bekurti bejim awe hak dejmine kurd betirj kurda kurd nas karne dejmine kurd ber baş am nas karne dikarin transaziye khwa u siyasati khoni dagirkari u qurej le dijma her qonaq bu qonaq pekbinin yakitiyawan berdawam le serbi asas ji berdawam kurdahin khonas nakriye jibo am karbin narin amdu khonas bikin gerek se ten havo gotine shash dijmin ba alikariya havalbende khodnam jibat edim دناف جوات آمد شاندن گرک او بین سراس کرن پیشتی وی همکارن ام دکارن دنگی لنگی لحنگی خواه لقادن شر وی چاگه میکار بین برسیب بین جوار گوتنامه جه طبقه سیاسی رای از نبوی منطقی رنمه هک ده یعنی کسی به کردستان مستحیله کسی به کرد ایرو نکارن تشکی بکن کسی بویر اب چند دجمن دناب مدی چندی حرتن ام کرد خواب چوگ ببینن نه کرد روز روز ده او خودی شهرستانیا روزلاتا نابینن جسو پارتو میتانیا بگرو هر بگر هوریا از نحو جه از درباسی بیجی ببیم ام خودی و دیرو کنه لی ایرو او قرجیا تر دکن دزانن چما دکن جبر ملتا کی دخیل پیخواست جه آسیا نابین هاتن خلسه بحرا گرتن او جی صدمه وینی دیروکی ها بو هک او ناکوکی بری هزار سالاهین ایرو جی حتا ایرو جی برداوان بری 320 سالی احمد خانی هلبستا گوتی هون ایرو بینن هون باش لیت گهدار بکن انالوز بکن ام هین دوی روشید جیان دکن ام هین دوی روشید جیان دکن تو گرتن چه نبویم بکردی ام جبو کار بن
كونفرنسا نتاوي ونادي نتاوي شخوا نحو جاي نادي نتاوي نتاوى كرد نتاوى كردستاني هك بيك بي غرق ايدي از دقازم بالي بكشيرم ايدي سر بي نقطه جي ام نتاوى كرد ونت فلترا بسلمان ديربي ونت فلترا ماركسيز وشوعيات ردما سوفييت جبر جوي چاغيده اسلامي وي چاغي بنابي دغوتن ودريا اسلامي ر كردستان يانجي كرد جيخوا بقرن حتى روجا ايرو اسلام لدش كردات شغلو حر شار دولتين داقر كاري قريش شخواف دولت نا داقر كان جاس قازم بيجيب كرتي بيجم داقر كاري نبغي رنجي داقر كاري فرنسا جبو سوريا درکت بی جنوساید چه که بی دموگرافیک بگوهر بی تشتکی دولت ایروش آبال افریقا بون تتش نگوارتن اما دولت ترکو دولت ایران و دولت سوریه آم الصنع او جی داگر کرده او کس نهان حقان اشخوا احزاب کرد روژاوار اخسن دبی نتوه ما سوریه بابو چلو نتوه تا سوریه نتوه داگر کرده که سوری جی دولت داگر کرده نتوه ما کردستانیه از کردم کردستانیم بکردی جبو هم کار بند تکوشینا خواست راست بکن گرک او مفاهیم گوتن و حووک سیاسی زلال ببن از کرد نه سوریم از کرد روژاوای کردستانی من اب پرورده گرک بیچاندن ام جنهاد دست پی بکن اف بردوان بب خطرک مزنه ای باکوره کردستانی اولو از نه کرد ترکامه وقتی از کرد ترکی بم ای ایران بم باش کردستان لکوما اف گشت و سراس ببن اف ارکا و کنفرانسی ایری زور سپاس ما بخیر از وطنان خو Kivano, Kırmançki. Sefte verin divano delegeyi ki Kerem Kerdo ame bi name feda vano şuma kuli khair ame hep selam bi khaziri şuma ra selam vano. Ez vazenu ki qesevi ki ame qese kerdeni vateni ki ame vateni dolumuna ina duvare mekiri biayişi nevi Rojhelata Navino Kurdistan de halo haketa roja euroide ekseri eşareke itikate dina evin kerdiş kerde ekseri eşareke kerde ve husiyete elevitine de ki sürega raya heki sera vendiri ne derekte teçhiya biyari uzvar. Halo hazır de her bir cihan yo hirini harde hardan masera euro enerji bayış ne şere ne hakade mari hinasen ku ona xeli şari ene kır kerdiş ona xeli şari nazur batira zulüm binenin nazur matide kültürü siyasi cinya hoza هنا سنوكي هنا خيلي تحريباتا بينانو خيلي زامت بينانو چاري اوكي وربا ناز ظلماتي شاري تيروبيا جوبي وربا ناز ظلماتي خوبخو خوب قوري كيري نايرا سركفتي إليويا سيرا هر روش ولات مماد اشكرا قرک فیزیکی به فیزیکی اشکرا قرکردیش پرو وقت کشتین اینا براشتین نه ظلم را خلاص ما آوا که ما ایو که سبا براتیو هاشتی را دانه پیرو لیوی دینا ده جا بجیمیم ویکو بین چاره و خلاص ما نه آسینا دولت ترکی درگاهی درگور علی شهرا ظریفا اناوا او سید رضایان ده مزگی ما زیار و دیار ما وزنه که کوکبر بکیرو اونجا وزنه که ما اجاق کور کرو وربانه ظلمی هبه پارچه پارچه بیاییش وراجه ونیتنه که جوبیانه نبو ما را هنا خیل زامد هنا خیل حقارت اینو کردنه ما هبنا قیده نرسیم جاو جایین
Euro can ve eşiya şarema Elivan, Koçgiri, Dersim, Maraş, Çorum, Tokati, Kobanyo, Efrinra, Enahurindi. Çare eo ke ma her cadi dero. Yani senem kom kerekir Koçgiri. Tamam. Zaten içi gami vaten ez devana zav dubarenik eno. ما نامه خدا فدا از پنیا قصه خوانو به نام فدا از وانو که ما زر جان را ورانه بیام هارد خورا کلیپیا نا رای ر جوب می نا جوبین اخو پیشت می بیام ان جو سرنگید میمان کی می از شما پرونو سلام کنو به نامه خزری شما سلام کنو Şişteren Ecam ve Namedestaye Esayi'ye Kurdi Sılavlu'a. Geliye falan bir gün an evcivina konfera namazda ve beşterbuna kesayeti ve siyaset medarın Kurdistanice çar partisi Kurdistan kum civineke gering ve piroza. Ve bitir piroz ve ger encamin veji derkevin encamin piroz ve derkevin imkanımın hizmeti ameliyatı kabakın. Birey mühani zaman Afrini dibeşin kevri mezun ne işareye. Her vaha duruş bir mezun, gudini mezun ji ne nişana karo khabatıya. Teni imkanımın tü tüşta bıkın ve konferansa karabı tü tüşta bıkı emi beşinde khajbanı batavinin. Yek helvesta و هسته کردستانی و نتوی بلاف بکی ده ناو ملت کردان جبرگو گره که لواز بیا ده دما هفته و دو بالافرین جنگی اشار یه دولت ترک فاشست عفرین بوم بباران دکر و ده دما لاشن خورد و کچن من شهید من بندرازیتون جنعور ادخار مدید به ملیونان کرد مل آمده و لحولی را در کتن خوابشان دارا لی مخابن نجبو عفینه جبو مرسی سروک مصره اواجه جیه در اشیه و در گرانیر باما برین کل بابا کرد جبروی از بیجم هلوستا کردستانی دوی امبلا بکن آدو دیه دوار دبلوماتیک و سیاسی تکلین ما به دولت اوروپی به سیاست مدار اوروپی پرلمان اوروپی را ام خورد بکن دجمنه ما گلک به هیزا و در هر دواره که در شرع مدیکی نه تنه شرع جنگی و چکداری شرع مدیکی و برخدان و خبات جی نه تنه در کار چکداری دایه توی کاری که پیروزه لی کار دبلوماسی سیاسی قانونی حقوقی رکاندنه هفنا همو دفعه بحفره بمشن راست کردستان به چار پرچه خواه حتی داگر کر لی ایرو دوباره دبه دفرن هنه جارب دنت دبت داگر کریه در باز بیک جوان عفرین سریکانیه گره سفی و هر وحا لباشور کردستان از وک عفرینی هیرو دفر آمن هاتی داگر کرن گره سر عفرین با اخفم نسی دقه و نسی ساعت نسی روش تیره ناکه او قبحت العفرین هیرو بیکتن او توان شر و بیکرنن دیجی ملت کرد بیکتن بروجان تیرناکی به هزاران وقت دسته ایرسایی بلگا و دکیومنت مرادستی رخصن نفنتوی کرنا چه کمیتا لیکولین یا تایبت بسوری چه کنسای ما فمرو و چه رخصن بی آلیب جنیف مرادستی وان کرنا و یکش انجام بیوانجی راکورا کمیتا لیکولین یا تایبت بسوری آر دویه درکتیه ترکیه بنافکر وقت دولت داگر کرد هواجی تشکی گلی که پری پیروز بی او تشتین لعفین دبو بنافکر توان شر راست نها ممکن انجام وانتنه بلیت پیش رو جنا انجام وان ارینی هبن لپش دردگاه هم تشتین ها تی خواستن جمع که وی کنگرا همو کردستانی لفری حاضر نه ای رو دورین کردی لروجاوی کردستانی دمترسیق بزندایه سه دفتر دنبال کاری داره دفتر دنچی مترسیق مازن سرمانعیا. هیرو عفرین رجای کردا سدی نود هشت بون مخابن هیرو نگین بیستا بیست پنجاه هوا به امانات جورات بیشم.
گرسال کدوم بردوام بکه کرد کرد به تو منطقه عفرین در نامینه جبرگو آرمانجا ترکیه سرکه ج داگرکری عفرینه گهارتنا دیموگرافی بی کرکرنا کردابی نجیجاتی پارتیا که بی هیرو 200,000-300,000 کچبر بیه لبرانبری وان 300,000-400,000 مستوطن عرب و ترکمان هانی نکرنا مارد ما و ملکه ما تشتی ممکن امن کاربن داگر کریب دوی بینن لی امکانن آرمان جنوان تیک ببن امکاربن چاوا دولت داگر کر نکاربن آرمان جی خواب سری بینه یک جوان جهمیه دو خوازم هر کس دهیل خارا ده وارد تکلیه وی به برلمانیم به سیاست مداران به کسی اروپی را کانه به زخت که چه که او گجبرن هیرو گجبرن عفرین و سره کانیه وگرن ماله خواه ملک خواه به گرانتیا که دولتی ارگو حتی وگرن نتی گشتن نتی گفتن او خبات که گل که پیروز گر امتوانه بند وی کردنان ها وگرن ماله خواه داگر کری ممکنه بردوان بکه لی دوی ام پارستان ملتی خواه جبری هر تشتی که بدن پیش خواه ام دی نوبره پارست روژاوی کردستانه هیرو ام نوبره ده تشتانه ماف و پارستان خواه نتوه خواه به تأکید ام پارستان خواه اختیار بکن ماف کجان روژه بیه تکانه ده خواه وی بکی لی پارستان تنگاره وی بکی ایرو پارستان ما هبینا ما ده مترسیاق مزان دایل روژاوی کردستانه سپاس شبو سپاس بولان دامنوی داوا کم من زور زور سپاس دانه کم با بخشینی او چند که اتبا نرخا لم شوینه دا طبعا من ببیم بزلیر دا رانه وستاوم جناب تان هموتان لهمو باریک و لهمو درگا کانی نتو خوازی و کرد پرستی و ریگریا کان تان نا هیج نمایو بوتن تنها او نبیه که استلیریا باسی او نخبر روشن بیره بکین که با تیروریس نانران اما اضافه که زور زور پچکولی با داوا کاری کانی خاتو زینب سبارت با پلاتفون که داواکانی برز کاتوانیه یعنی یک شکل داواکان که برزی کاتوانیه با حکومتی هریم لباشور که و با چی لمانگی ششا که ایمکاتی ویست من بگرین و با او دولی بینوایانه که من خون بوشیوه ناوم ناوله بروی هیچ نوایی که ازادی لبرز نبیت اولم کاتیا با چی دبید من منی جن با تیروریز بناسریم براستی اما ایهانه که بدروشتی که زور زور گوره بو که با نخبه مسقف کرا که با خلک روشن بیر و روشن فکر کرا بوچی من دیپورت کرا موانه یعنی بوچی نا کرا که من برو موانه دنگی آزادی برست کمو آیا آزادی دبید لهر قناقه که ناوی که تازه ور بگریه یعنی من ناوی خون بنام چی لم کاته براستی من وکو جنیک که کاتی با قناغه کانی منالی خوماتی پربوموکو جنیا گوکو آفکر زورم بینه تیم درده سری بینیوا من این پیوتم سردانه وینا سری پیاوی گرگ مکوام لیات بو همو پیاوی گرگم با پیلاو کانی انا ناسیوا امزانی کام پیاوا ناوی چیه لبروی او نسرم دانوان بو سری پیلاو کان مکرد اما لا قناغه کی دست بسری مناوکو جنیا پاشان گوره بومو تم قنابا اولا بیر کم گوره بوم چاوم کرده و بوم ببیرد منال اگر تابوه باشا گوره بو میوستم او خوی نهال بجرم که اموی نه مبابا محامی دم دریجیه که اکو جرید اوکی لدوهای ابون بدایک نه ببوشیم نالکو پرورده که اگی نامه تربیتی که راهای باشا لدوهای هستاون نتو خوازیه کم دنی ازادیم برس کردو توا اموی دنگ بدین بمیلتا کم قبل میلتی کرد اما نحالا نبار نگزران توی تیای امرو باشا بو چی منه بناون بندری تیروریست یعنی اما راستي شرمة شيم بتردي إنجليزاليت يعني أماد يعني أماد إهانة كردني كرامة ونجابتي إنساني روشن بيرو خاون قلمة يعني شون شوني من برمو لو دولي بينا وايانا بلن ملة رابن أما حالنية بوشي دبي من باتيروليس براستي من لباتي همو هاوريو خشكو براو عزيز روشن بيرا كان أقر ريقم بن أقر لقو ما موافق بن من دنم برزك مو الام تکایا دا کوچی اگل ما فی ایم ای کسانی روشن بیرو ازادی خواست بکن بناوی پلاتفورم و یعنی داوا کاری برس بکن و کچی دی دا سلاد لباشور دا سل بگرید لطیرور کردنی کسی روشن بیر روشن آموان کسانی خوان قلم کسانی خوان دنگ هر بمینن دنگ دار بن ام بخیراتنا همو رزداری هجاد کنو دیوانه
Çiçti kuam bejin zede Dravşa kuyru dağırken ser valat evinde meşandın Pırın le hadna zamanıyla Le yaheri giring jibuna me dibem vena bir fikirin Şehzadu Sivnaha Kurdistan bu diperçe Sat salberi vega lozane emkısını çar perçe Le iro ku emne le ser ve ne sekinin U em balderi u fedakariye ke mezin nedin peşiya xwe em demek gibi kursan bu de perçe em de be iro fedakariye kul kursan ete kirin le her ça perça em le xodi derin u ev hez amel ve deri heye ev hez amel iro Avrupa heye cüve bu ne Peymana ku iro dagirkera li ser valati medbinu tinin u peymana taybet ya nehe cotmede 2020 li ser şengal edhuazi fermane ki fermane hafteyu çara li ser mebidin meşandın em giringe li ser ve baş bisekinin şengal bin khateriye de avanu mahmur bin khateriye de nezi si saliye bazda hazar isan bin khateriye de ne harop bin bana evaril şengal edhin Şevakil mahmur edixin. Ev Livina Kurda dixin. Livina Kurda azad lixin. Livina Kurdistan'a keser buha dixin. Em de bevena baş ve fikirin. U em dayke ke Şengali digo çavel deriya çavel deriya xwari li seriya. Eker gu çavel me le Macron be eçi bike le Biden be ka eçi peyame bide Emji ev peyvavye dayıkeş buna me darbazdar be. Naku em ne khuazin beje çavil deriya khuariyle seriya dibe em me hata vega yek dikil jiviru han em dehkat bikin. Em dehkat bikin ku ev dagirkeri el velate me iro çitine seri aha me. Dersim şavuti. Cudid şavute. Afrin talan kirin. Botan jhole rakirin. Başure Kurdistan'ı darı 500 sali kurve ve daristan'ı şavutan ne iştin? Şengal hem bini herod bin khateriye de. Jüve bu ne? Peşniyar amin de peyama davi de ku hem dakhuyaniye bidin peymana nehe cotmehe kuşbuna şengali hati girtin lehemberi kiwe Helveste vi platform jihabe jbuna şengale zor spaski. Bakhirat ne mulayak ta da kam he bo mulayak. Men amro da mevet tan hala serik bashiki bichuk terkis kama ser awi kwa kurt bashwechi gishti le rabrdu le estada baroruy qiranik baroruy genocide baroruy qirkirdini chi zor سريع بوتوا يعني اوي كوال رابردودا ريدا و بيما بي استاغلك خراتر كراوا و ام ام زاريان بس شوازك دروز بشوازك دكريت كتنها بو شوينيا كبلين جينوسايد كتنها بين وكوي كصالي 1915 وكوي كداعش كردي بركو لروي سايكولوجيا شو دانيت تاچي مشكي تاچي نتوي كردي بغورن بويا زور پیویسته اما بیر لوب کنه و که جگلوی کوا هاتون لناو خاچی اما دا بشر دا جرکاری دکن و دمان کوژن بلام لهمان کاش دیجده سیستمی که گورینی سایکولوژیای بو گورینی میشکی کرد بکرده هنن لوی کوا کرد یک لکرده که ترجیب کنه و بلام لحقیقت دا اما به هیچ شویک اوان نیا کوا کرد یک بکوژن بلام کرده که تر حقي اويها بك بجيد نخير شتوانيه اما دتوانين امالتا من وكو كسيكوا لروي اكاديمي ودموي هندك بلقا بينشام دم اويك لصالي 2014 لدواي اويكوا لدواي نزيكي 100 سال لا دسبيكر ديني زنجي ديانيه كم زاري تشتر دسكرايو بفرمان فرمان لدجي كرد فرمان كاتك بيدا بوا كوا جينوسايد وجودي نبوا جينوسايد لصالي 1948 للعين
للاين مافناسي كي جولكا لك اصلي بولنديا ناوي ناو جينو سعيد واتاقر واتا كومل كوجي بلان فرماني كردان زور دمك اما همانه كاگر اگر بسر بسر ديروكي كردان دابروينوا صدان بوكو يزيد يزيد كان ناش ببلن يزيدي يزيد كان استال لغوتاري خوياندا لق اقوالي خوياندا صدان زاردلن فرمان فرمان لغوران كان ماندا لا هلبستكان ماندا لا هموي فرمان زور جوان ديارا بويا من دلم ام فرماناتن ها بو لبر لا دجي تشن كردغنيه كامرو لباكوري كردستان يا خل لباشوري كردستان يا لا روجاواي كردستان امرو جيبجه دبت بناوي اوي كلا دجي غريلاويا نخير لدجي همو كردستان اما شلون ديبينين كاتي كوا داعش دروز بو داعش شيبو داعش كسانب كوا بعسكان بو داعش بريتي بو لو كسانه كا عشيرته كان بو كلا قل يزيد كان بو صدان صار لو ناو كانه دجن داعش شيبو داعش وانب كوا كسا كوموليك لكردكاني خومان هروها لتورك هروها لكوموليك تري ارمتي داعش يعنينا بناوي داعش شوا داعش تنها ناويك بو استاش داعش وجودي داعش اگه فیزیکی لن بعشوا استا وجودی هی هر لویه هر کاته کوا در فتحه بیه داعش اندو دبیت و قرکردن دروز دبیت و لسالا لسی هشتی سالی 2014 قرکردن لدجی کردن لیزیده کانو دستی پی کرده و بلام او قرکردن او نبو او نبو کتنها دجی ازیده کان بیه بلکو کاته کوا داعش توانی شنگال داجیر بکات هز هرشی سر رو جاوا زیادی کرد اگر بوتان اگر سیر بکن لمانجی هشتو نو دا گورترین هرشی ترکیاو داعشو چندین لاینی تر بسر روجاوا زیاتر بو حتی لکاتک دا ترکیا با شوازک لشوازکان رگای با داعش دا لناو خاچی ترکیاو هرش بکات سر کوبانی بو چی دانویت با تواوتی کرد لو نو چانه همون قرب کن ازیدی که اصلی کرد که من نامه بسم او باره و ازیدی کرده کرد ازیدی و تشتگنیه سپاس تانده کم بله باوشه ویا او گشته و حده که و بیانه وید حلب و مسلم بکرته و بلام نه انتوانی لرگ داعشه و استا بشوازه که تری سلمی دیانه وید لروی سایکولوجای عقل و او شوازه بردوان بکن هندگ نمونه تان ببوده یک دقیقه اشترم بدنه باشا لسالی 2015 هرش کرا نو ترکیا هرش گوتی داعش کردویتی بس هرش با سر کردانی چه بو؟ با سر هدفه بو ستو دو کسی هدفه شهید بون لوه سندانی تر لوه لسالی 2017 کاتک داعش نما دیان هرشی ترکیا بیارمتی همو داعشکانی تر کرا سر رو جاوی کردستان به همان شوا به لم کاتک و کرکوک داجیر کرا به همان شوا لبستو سی طباخ لنیسانی امسال لروجی جینوس سایدی لو روزی که واد جنوساید ناسنده هی آمریکا ل آمریکا هی آلمانی کان زارش تر ترکیه جنوسایدی بیری اما خسته و ل دو هفته رابردو ل بیستو سی تباه کرکات بیستو هشت ل بیستو سی هشتی سالی امسال هی 2021 تو اساس سال لو پیش بیر کرده و شری تال دیران دستی پیکن شری تال دیران او شربو کل نیوان عثمانی کان و نیوان صفیه کان دا لسر خاچی کرد دستی پیکن او معنای او بو زارش تر اما لو ناترسين اما هم ما متفقين حتى استاج لدوائر رفراندوموا بله جوری اپراسیونی بینی ترکیه و ایران و عراق هر بردوامه هموسته منجاره گکتر دبینن دبی زور زور جوان بیر کهینه و زور سپاس دکنه او رزیج پلاتفورمی رو اساس تشتای از دویمه باوردکم دنگی مجید هنده که تونه نه دوی تونه اخافتنا من پشکه که تهوریه درجه لی از نکارم مغص درج بکم از مجبورم پر بکرتی بینم زمان دوی پیوچه دا بکرتی ندا پیوستیا هری زده با دیپلماسیا نه نه تهیه یه جبو دیپلماسیه که برای کوپکوار مشاندن دوی ام پرسکره که خواه پیناسه بکن درست دم ام قلا داگرکری دکن ام دون دولت داگرکر یین روجلات ناوی چار دولت هم حالبو که ستاتویا کردستان بریا دا مزراندن آنجی اری کرن وان دولت هم حتیه تثبیت کرن دیار کرن ست سالی پیش دا
Aliye devlet emperyal az navi kesan navi mi? Emperyal yevede mi? Le deve iro em stratejiya khoya diplomasiye anji politika diplomasiya navi netevi ne gori devlet dagirkeri herimi le gor hezi navi netevi hezi emperyal em tespit bukan tayin bukan var neve ki masidi keve evime ciberku hezin herimi figüranın ne hezin bingeyinin ya aslinin İro cihan ci aliye hezin navna tevi ye emperyal va tene tespit kirim ci boy veji pevisti bi hışmendiya netevi heye beriya her tişti ci bu hışmendiye tibi yekitiya netevi hebe pek pek noktaya ki per gringe çıdıbe bilabı be dibin çe şerti da dibe bilabı be eğer pevist be yanlış ne fark ne zor civarı bu karanı ne ciboye bekaya Kurdistan'ı ku Türk tüm düğünü Kurd sedemi bekaya mene yani eğer hebin bekaya metun edi be yani hebun utun hebun ama ciboye kaldı be ciboye veci hışmendiye kendine tevi pevişte ve taybeti ciboye parça Kurdistan'a bakur az dibeyim hışmet diyane teveyi zıbır gerleki zayıfe yani ne kutu ne heye onu zıgorme em halkü tenk beferin gerleki hursa beş şekilde kelem peri perkeyme ev beşin meyi tekoşin edane de navandacı keyme çıma jiberku bengeha himi bengehin ye hışmendiya neteveyi zamanı zaman tune ve çant nay afranlı çanda neteveyi çanda neteveyi tune ve hışmendiya neteveyi tune hışmendiya neteveyi tune ve merunlu karan neteveyi ki ve parlizavu da kalbi ki ve kalatırsa ki hayali جبوی و یکی از باورتن پردریج نکم جبوی و یکی به طایبت سیاست مدار و روشنبیر باکور کردستان دوی والی دا پر حساس بن یعنی وی دکارم بناو بکن بلکی نای اوی وی تشت نرینی او ترکات تیا دا میجی مدا تبه امجرك وي پاقش بكن بلیا هر تشتی فر گرینگا شبر کو لباکر کورچستان دو زاراوان قرمانجی یک زاراوای کی با گرسای پر مزنه یدجی پر گرینگا زاراوای کیونه قرمانجی دملی ده خطر ایدانه و تایبتی دیاسپورا دیاسپورا گلک درفت دست مدهنه لی ام بکار ناینن Yani siyaset meclisi ciddi nasıran havasında. Ravşan bir meclis, yani vavak peşniyar az dıkım, ve em haybetiyle diasporaya zaman gelle ki green green peşkiriye bedene, onu ciberku düşmen, ve eğer onun gelle ki, ancak ne tabi ki, duhazın tüne bakın, bere زمانی وان آرمان جو بکن، ایریشی زمانی وان بکن، زمانی وان تو نبکن، کفا زمان تو نبو، او تشتی مگوت او مرحلانش چی ناون، اونی چاندو حشمندیان اتهو نزم کش، زور دو سپاس دکن. میروانین هیجا خیراتنا و همیوت کن، سپاسید کن کو به درفت بزنم امجی نیرینیت خواه بخین پیش چاوی توان. هر وکیل هر نیک هر کسی که دیار دم چند مهانه دولت ترک به برچاف گرتن و یاسای نیو دولتی اپراسیون خواهن آسمانی و بجایی با آوای که هوانه یه چرک کری و دستا نا پارزید جه
شهید کردن و با آمانج گرفتن خلق سویل گندن سنوری و هر وسا خرابترین کار فاشیستیانه ایریشکاران سوتن و برینا دار و خزایا دوره یو ده انجام دا چندین روبرت رز و باغا سوتن و چندین گند چول بینه و خلقی وان در بدر بیا اموک حزب شویا کردستان سربار ایدانه کرن و پروتستو کرن ایریش دولت داگیرکر ترک داخاز لهر سی سروکاتیت حریم و باشور کردستان و هر وصال حکمت و ناوندی عراق دکین که به فشار و پنگاوت کردهی یعنی عملی بر سینگ اوی ایریش داگیرکرانه بگرن ایدی به هر پاسا و کیجی بید اف ایریش لسر کردستان و دورین سنوری نه این انجام دام همدم گلوه ایریشا دولت ترک ایریشین دیجیه تی لازم اوانجی بینه برچاف اوجی گف و دستوردان و بردومان کردن و گهرین و دیموگرافی و آوای نیه جینوسایده و به عرب کردن و سوتاندن و قاد و باشور کردستان جلوه بله جلای بغدا و ایران و اوجید بردوامن یعنی همدم گلوه ایریشی دوی روش آلوز دا اموک حزب دا آست پیوندیت خواه یت دگل آلین تفگر آزادی خواز گل کردستان دا اوان خارد خار تکز دکن ما هر دم دو تشتا دا ما خواستی دیتنیت خواه بخینه برچاویت و همیا ایک جوار ریک خستنا نافمالا کردستانی دا هم تخازین بیجین یادی دوار ورگرتنا ستراتیجکا نتوی یا هفتچرخ بو خبات آلیت کردستانی دیا یکی دا هم هر دم تکزی سهندید که این که لازم از زمان دیپلوماتیک یه دیالوگه یه اگدی قبیل کرنه تنافبرا مهمیا دا هبیتن همی آلیت کردستان هم اگدو قبیل بکن کس کسی تومد بار نکد از باورم چه لا آلیک چه کسک داگیر کرنه یه دلخوش نینه یا دوی دوار استراتیجا یا هفتچرخ دا بو تفگر آزادی خواز کردستانی مدوید بیجین که هلکف تا کردستانی در روشحلات ناوین دا جهه که پر آلوزه پر نتویه پر پرزگره که و که عربی بلی پر تدخله جبهنده بلکی شکل ما خبات کلاسیکی برخوادان تیره نکد هم دخوازین که دیتنیت ما دوان خالد خاره دا برچاف بینگتن ایک چهار سریا همی آرش و پرزگره که برای دیالوگ و لکتگه هشتن بیت انجامدان و هیچ درفتک نیتدان بو پفچون و شر براکوژی که دیرو که سلماندی لهر پارچک و کردستان ری بدد لطوا کردستان تن داگیر کر مفاد دارنجی یا دوی ریز گرتن لطایبت مندی یا روش سیاسی یا هر پارچک و کردستان هر وسال بریار آلین تفگر رزگاری خواز گل کردستان لهر پارچک لدست نیشان کرن آوای استراتیج و دریشمان سه دست نوردان هیچ لاین و هیچ بشک کردستان دکاروبار نافخواهی بشندی هر وسال ریز گرتن لبریار را سیاسی ها هر بشکه کتی دا سربخواهی یاوه بریار یا پاراستی بید چار پیوندی درکی تا هر لاینکی دگل حکمت ناوند یه دوره یه کردستان به سر خود دابش کری کردستان به سر داد که دابش کرن نل سر حسابا بر جواندی و آرامی و سقامگیری یا سیاسی ها بشندی کردستانی بید بله بله دقیقه که یا پینجی هر ناکوکی و گرژی یک لسنور تره ما باشور کردستان ری بدد پیتویه دیر بیت کارودان و حلویست تاک حزبی بلکو پیتویه حلویست که ایگردی حکمت هرمی هبید دا بشت چافکانی توی گرژی نهلی تو روش سیاسی و تنهای سقامگیری هرم کردستان بپارزید پارتی آمد تکست کرد که
کو کار توایی همی عالی تفگر آزادی خواز گلیمه بیت ترخان کرن جبور را کشان را یا گشتی یا جیهانی و ناوچهی بو فشار خستن از سر حکمت جیهانی کو پشتگیری یا دوز روای دیموکراسی یا گلیمه لهمی پارچین کردستان دابشکری بیت کرن کو به آوای که دیپلوماسی و گنجا و پرسگریک بینه چار سر کرن و ریز لماف مروف و ماف خلق کردستان بیت گرتن و گوتار بغض و کین و دجایت یا گل کردستان الهوله بیترا کرن دیسان بدیتنا مسقامگیری و آشتی و گشپیدان آبوری و پیگوژیان و گلان روشحلاتان آوین بی چار سر یک آشتی و دیموکراسی و عادلانه یا دوز روای گل کردستان که صد سال ولات وان بی رزامندی وان حاطیه دابش کرن و داگیر کرن نابا سپاس یاد که این سرکفتنی کنجوین را خواست دیوانی هجا آمده بانی برز سه دقیقه بوی نبی که باسی هیچ موضوع ایجیب کنی بلام لیره یک شد دمه باس کم اوش اوی که نگیش نیه که لیه یشیتی نتوایی یشیتی نتوایی کرد تکمیله یعنی هیچ نتوایی نیه او رو نتوایی کرد یشیتی نتوایی هبه سیر بکن بزانن لروجاوای کردستان چها کلی پارچهای پارچکانی دیگه شهید بون لبا کوری کردستان چها کلی روش حالاتو باشور و روجاوا شهید بون لروش حالات کردستان لعفرین رادیه لکن پیرانشهر شهید دبه لبینگول رادیه دسیه لحورامان شهید دبه او یشتین توایی نیچیه یشتین توایی نتوای کرد یکیتی نتوای خوی دروس کردو اوی کنیه یکیتی ما بین حزبکانه با اما باش که بگین لهر جگهش که باسی یکیتی نتوای دکره بزانین باسی چه دکین یکیتی نتوای کرد تکمیره بزانین وقتی کسر وک آپو جیرا لهم پرسکانی کردستانی چند کس خواهان سوزند چند کس خواهان کشد اوه یشتی نتوایی نیه چیه؟ یشتی نتوایی کرد وقتی که مام جلال دبیت سر و کمار لسر خیابان جادکان لسر شقامی پرتکانی کردستان شیرینیان بلاوده کرده وقتی که سامی عبدالرحمن ترور کرا خلق لمزگوتکانی همو پرتکانی کردستانی سر خوشیان دانه باشه ادیگه گوه یشتی نتوایی نبیه چیه؟ اوه حزبکانن اوش هندگ لحزبکان که دوکانیان دانه دوکانیان دانه و مصلحت و برجواندی حزبکی خویان پی گورتر لید کل مصلحت و برجواندی کرد و کردستان دکنه قربانی مصلحت و برجواندی حزبکی خویان اوه مینورسکی او شرقشناسی گوره روس زور باش اوه که گیشتو دلا آزادی کرد و کردستان با تا قربانی آزادی سروک عشیره کن هر سروک عشیره ایک آزادی و مصلحت و برجواندی عشیره که خوی پی مهمتره لمصلحت و برجواندی کرد دیاره مسئله زور نامه موضوع اشیلی کب کم آواز شون که یو دمین ناقیز دبه هم امن نار حد دبم هم یوش کم تلیلی تیدگن بلا مسئله که اوی اتکایا لحر جگای چی باسی یکی تی نتوایی دکره گلی کرد جگای گازند و گلیی نیا یکی تی خوی درست کردو و امن دزانم امن پیش 56 سال پیش هاتوم اروپایا امن دزانم لشورا کرد لشورا هاتو تشو او همو یکیتی نتوایی درست کردو هر استا لیره اوی که لیره دانشتونه نونه رایتی همو پرچکانی کردستانی تیرایا و احتیاجیش نه تازه ایمه باسی پرچه کردستانی بکن مسئله کرد لیو اینی لواشنگتونی لپاریسی لبرلینی للندنی باسی مسئله کرد دکره باسی پرچه کردستان نکره
سالی 1960 چند بو لپراگ کوبونوی یک بو دو کوبونوی لا برادرشی روجاوی کردستان به کرمانجی قصه کرد یک خلچی سلیمانی بو کری بشرف امن لفرانسی زیادتر تیده گمه تاو زمانه بلا هم استاده و فاصله دا لیره هر کس به زمانی خوی قصه دکا و همو کسیش تیده گا اوه چیه؟ اوه یه چیتی نتویه پیتان وانه بیا او نتوانه بی که همو لروشی اول را زمانی یک گرتویان هوا تی امیش توا بو سپاس بو همو بشترانی ام کوبونویا حقیقتی و امرو قصو باز زور کرا بلام من وکو کسی که کلیره بشدار بو زور حالی نبوم اساسا پیامی اوی والی را قصدکات چیه چون معنام که تو مخاطبت دیار نبیه پیامکشت معنای نیه لیرانم مسئله دیش بداگیر کاریه اما حمود ازانین لنیو جواکا ململانی و کنفلیکت امریکی ذاتیه لنیو جواکا بلام بو ام کنفلیکت اگر سیاست جواب نداد شر دست پیدا کرد شر و سیاست لگال یک اینن تو اگر سیاست نتوانی سرکبی شر دکی چلی وای شر پیشنگی سیاست دکا چلی وای سیاست پیشنگای شر دکا اما بو یه دلم بو او کسانه دلم که او دوستو حوالانه بردی چلی رهن توضیح دادن چوریای شرینی خویی بین ادریسه که دیاره او پیویست دیلم هینا آدریس که دیاره یعنی اما همو من در ظانیم یکیتی نتوی چیه مسئله که یکیتی نتوی حوال حاجی توضیح دامن بحثی ناکم ولی که لبرابر یکیتی نتوی امرو شکل گده آیا معلوم نیا چی رو که اما خود بین نا پارتی دموکراتی کردستانی عراق برای برایتی مالباتی مسعودی بارزانی اساسا گریبندی سرکی یکیتی نتوی استمن پرسیار کوم اوایا آیا ترکیه حاتوت نیو خاچی باشور کردستان تاجر کارینیا باشه کی هاو کاریتی افرین وقتی چی گیرا افرین وقتی گیرا لسر تاثیر اروپا بحث او بو ترک و کرد او دوار مل حمو مدیا کان آلمانی بچن تماشای مدیا کان غیر دولتی رن کرد و ترک فشار یان بو سیاست مداره آلمانی هنا ایو هاو کارتان کردوا و تی امنه من کردو کرد خود بشتار بو لو هیرشه بو سر افرین و دی چه و تی شو یک پیش هیرش بو سر افرین مسعود برزانی لی او کبونه دا بو که بیانی قرار ترکی هیرش بکند آجیسه که دیاره بچن بولان مسعود برزانی پی بولان شرک را وستینید شرعی کرد با کرد را وستینید مگه تروری او هوالانی و حوتی پیش شهید بون هاو کاری دولتی ترکیه و پارتی دموکراتی کردستانی چیه؟ اما شرعی کرد با کرد نیای چیه؟ شرعی کرد با کرد او یک پارتی یک بکجرید یعنی هرچی پیکاکی و تفگری آزادی هی بکجرید قیدی ناکه او شرعی کرد با کرد نیا اصلا من بایه پیامی من روشن اوایا لینو ایره دا حیعتی حل بجردره اوانی و خویان پیام وایا دکری رگه هیا هیا بچی ولای مسعود بردانی بلیم بشی اک لخلق من مقصی خوب نیخ سی بشی اک لخلق بشی اک لخلق دلین تو خائنی ببر جواندی کانی گلی کرد چی دلی کت مسعود بچی بی بلیم او حقیقت یکا امرو پارتی دموکراتی گردستان لسیاستا خطای معرفتی نکه یعنی تقریه تو سیاست بکی ولی خطایی که معرفتی دبی دکریه و بلان پارتی دموکراتی کردستان آیا خطاکی معرفتی یا آیا برشوندیه اتا خودق اما همو یک دقیقه همو سیاست جهان اما همو من دزانین لسر برجواندیه پارتی دموکراتی کردستان لسر چه برجواندی سیاست دکا و کم برجواندی سیاست دکا او دیبه روشن که نوا اگه این رو امانی من روشن نکه نوا تبا من چی بلین بخلق کمه او خلق از حالی دبی مخه همو چتک دلین غیر از او شتی که پیویست دبلین لبر اوه اما این رو لبرابر خطر اکی مظنین او شرینی خویه اساسا دلیلی اصلیش پارتی دموکراتی کردستان برای برایتی مسعود بردانیه اگر ما حل نکن ام امل لرای سیاسی حل نکن شر قطعیه سپاس عندك
yani hem her libra dahi ben de bizim taybet cibo peşeroji hatır peşiye kurdab birin lenaj agayi ten kul başvuru Kurdistan'ı heft gerilla vanda bunu hep agayi ekidayı kom ekibe heft gerilla hem pek dağıt lehreme halifali dama kustarı çeme zape derbas kim hezen pedake kustarı kemine uyarışı gerilla hem kirdi agayi beratiye ko ev gerilla yeme hatını tasfiye kirin ev ya beyanı fermi ya HPG dema ku pedake jidbe efkari van erişan envet ştij adalet vicdan u biryara gele hu uraya giştire de helinde beji dumaya encam beyan hakkı da dakyani hakkı da mıkabın yani dve peşil ve hatere begirtin her çi avay dibe bir abibi çünkü ve kurt hemu zarar bibinin ve kadandına kurdabın evci hastayım bu kurti bu borun. Esselamu rezeke peşkeştikim cümhemu baştarvana. Bi taybet bivi agahtari lazime emtiş tekibinin serziman. Tü kurdaki her çarperçe Kurdistan'a da ne meyvane, kadiye maleye. Lazime emvi tişti duvari zaniyari akhada u hişmendi akhada bi kar binin. Jiberbi bilezginici lazime tiş tekibi hole. Rojalata navin da Satsal abistu yeki da nakşerayı nü davet avakirin. Lazım ecvoyvit işte se ser esası bi avakirin. Yek yekitiya kurdan, doyemin yekitiya kurdistaniya be, Arap, Fars, Ermen, Suriyan, Asuri, Kıldani u kurd ben berhevdu jboye berjavendiye kurdistani yekitiya khuavabkin. Servi esası ji doste kurdan, Hezen namnetivi de lazime bitişti embejim bidin diyar kirin. Eğer ev ava nebe ezbaverim vek prasalat eden derbastı bin ya emi hunda bikin ya ji satsala bistu yeki tibbe satsala kurdu kurdistaniya. Bi taybet jboy bitişti ez duhazım du peşniyara bikimu gotini hobka dirim. Yekemin lazime du komisyon ava bibin. Yek jboy PKK, KDP u YNK Jiboy çare serkirna pırskirekan u nav diyalogan komiteki ilvedere be avakirin. U komiteki bilind be. Doyemin lazime pırskireka rojava da lazime her enekese u parti edin u kasede van pırskirekan em dinav kada komite çare serbke. Hezem nanetevi nekin em bikin peşi. Doyemin ji lazime komiteki hemu Kurdistaniyan, Ermen, Siryan, Arap, Fariz, Juan gelaji amade bebin. Komisyoneki diplomasi ava bebe. La Amerika, İsrail, İngiltere, Rusya, Çin'i, Mısır'ı, Fransa, Almanya'cı lazime diplomasi bir ava kirin. Eğer enven ser esasya amade kariya fabikin, te başuru rojava lazime edi bebin yek. Du perçe Kurdistan'ı eğer azad bu nese, eğer henajı tukubeye, jboyeme, aybe, şerme, fediye. Lazime enviya vakirini bikin, silavuriz. Sağ olun. Rezu hürmet bu hamu hoşganu bireyeni beşdar. Hamu basakan kira, abakşam bir kirmacı nadan haber bidem. Fahamakam öyle haberim sakta, sorani haber edem. Basakan kira, min bu tavarım heya, tavarı ki anlaka, راستخو لگر داگیرکاری پیوندی نبه بلام ناراستخو هیتی اویش آلوگورکانی افغانستان آلوگوری افغانستان راستخو لسر کردیش تأثیری هیا نک فقط لسر کرد لسر همون ناوچکه تأثیری هیا کیشکان گردراوا امریکا روی لإسلام سیاسی کردوا اسلام سیاسی وقت به حزب ناراستخو ترکیه به حزب کردوا ترکیه هم کردوا تا وکیلی طالبان افغانستان فروکخانه انداو به ترکیه تا به کیفی خوی تروریست با هکوی کیفی هی بی با اما انا هموی تأثیری نگاتیفی هی لسر کشه کرد اما بداخل و نمان توانی و ایسیش درفت نیه بین تحلیلی که یک دانهو بین لسر وضعیتی طالبان و چونیتی افغانستان و چونکانی لسر کرد و ملو رابطه
و تاریخی دورودیج منسی و رنگ بچه لاوریا خوند بیتیانه و ایست جگه قسینیه توری دومی من که باسی دکم توری که به بروای من اوی شهر گرنگا ایمه دبی بایخ بدین با اوی ایمرو چیه لکردستان خریک کردستان برو نابودی برو لنابون آوات لصده پیشوان ناسیونالیزمی فارس و ترک و عرب کردستانیان استملاک داعیره کرد این کس این بری است اسلامی سیاسی هاتو تست ناسیونالیزم خش اگر ل ترکیه ات ل سده بیستا کمالیزم ترکی کردی نبوده کرد ایسا کمالیزم اردوغانیزم خریک ترکیه نبوده که ایسا اسلامی سیاسی به اضافه فاشیزمی کمالیزم ل ترکیه خیرانه که اما خطرناکتره ل اما پرمترسیتره ل تنیا ناسیونالیزم اما بشه ل کردیشی لگال کوتوا الان ایسا یه چاول لبکن ل ترکیه وقتی حل بزردن اکلی آکپا بقو هدف غیره نت و شاید زورت نیش، اما اسلامی سیاسی که چوته ناو خوش منو، ل ایران هر وای اسلامی سیاسیه، ل عراق با چشنه اسلامی سیاسیه، ل سوریهش حکومت نماو، ایران ای بابا ریگو ول قل فاطمیون و نازن سپای پاسداران و سپای قدسوانه، چاره سری بو اما سکولاریزم، اما به هزی سکولار من پناه ببین به سکولاریزم و هزکان من که به زوری خواهن به سکولار نوده بن ابی به عمل سکولار بن و تا به عمل اما کومالگا برای سکولاریزم بوین اگر اما بتوانی سکولاریزم ببینه نو کومالگا و خوب خوب به شکل خلقه کمن لداگیر کاری که به دین ایکا به مذهب ایکا کشندوه تا و دوا و بیا هر حزبی از کردستانی از ایوی دکم اف کنفرانسا به گاوه کی که هشمندیه که لهر چار پرچه کردستان هشمندیه که کردستانی بهت آفراندن انجی اف پشگریه آوی بکن خوشو برای من کرد نتوا کردان نتوا که جغرافیه آن نتوا که فکره بر سبا به بسیاره احمد خانی داده بجید ای ملت ای ناملت حتی تو نبیه ملت تو نبیه دولت ام بحثی اگر تنید که لی ام نمونه ناینین چون چو ولاتا که هفت دو گر چاورا ام نمونه عربا بینین پینج و حفت و شیز بین که مصر سوریا و عراق در بشبون از زمان در بشبون از فکر چید بر در روی اکی طبعت به حوال می باب بود زمان بیش نکرده محلش بیش نکرده در روی اکی از داخوازش بیر پلات بود می دیگم ام صد ساله چد بکن ام کشتی نبر به نام خدای رحمان و رحیم از بری هر تشتی سر کفتن و سرفرازی جوارت خوازم به کورتایی از برسوه و بدم یک جیم الجم خول زیده کریا آزیده اوا از دبیم کی مرف چه شغلی چه کاری چه خواباتی بکی دوی تلگورا خوزایا وی بکی وقتی گو تلگورا خوزایا وی نا نکی سر ناکوی لگورا قنعتا من سبب که گو سیاستا کردی حیان ها بسر نکفتیا لگورا وی خوزای سیاست ناکن آدین دولت جیهانه و که گوون جید زانین دولت پیشکتی دولت خودی هست هر تشتی لگورا برجواندی خود فصلینن اف قورم انسان حق لر و حق و حقوق و مدنیت و عدالت و وجدان اوانا حموش تسمارت کن یعنی کسی شکلا وانا نکتیا آدن دولت روجهلانا تا ناوین جبوگو گلی روجهلا تا ناوین دیندارن کی جان دولت اداره سیستم دین استثمار بکه دین بکار جبو برجواندی خو بکار بینه او هاو قاسی سرکفتید کفن لورا دین به طرفه جه هر کسی روک هوا جبوی آوی ادبکین دین استثمارت کرده و لاروجلاتا ناوین اوی گو ایرو بناوی دین او اغلب دیرو که جی گو بناوی دین دولت پیش وبرنا همو دین استثمار کرنا نگور دین رعایت نکرنا یعنی دین گورا منفعت خو برجواندی خو استثمار کرنا و بکار آنینا آدین دولت داگر کرده گو کردستان داگر کرنا به هر آوای به هر شکلی ده هر زمانی ده همو هیزه خواه لجبو تنبونا کرده دخبتینین
جبو وینا حمودشتی خو سفر برد کن یعنی. اما لگورا دیرو که شرط و مرجع خود گوهرینن. نا خو تشتک نهتی گوهراندن. یعنی او ارمانجا گو کرد و کردستان بی تنبون کرین او نهتی گوهراندن. فقط تنکرنا کرد و کردستان لگورا شرط و زمان دنیا او ایلم فعل گو تنکرین تنه گوهرتن. سیاستا کردی لگورا قناعتا می سیاستا کردی لجمع بزمان که هرمی زلام اجهف دو دوزی یعنی ام تم و تم به هفر نقاش بین یعنی به چاوا دجمن داگر کر لتنبونا مدگره ام جی شر و پفچون ادنوا خود نقاش ادنوا خود خلاص نابن ام والا نابن جبو گو ام جبو آزادیا خود بخبتن یعنی براستی هین سیاستا کرد جهف دو آزاد نبویه هین دمیجی خود خود آزاد نکریه که حتی گو کردستان آزاد که آدن لگورا قنعتا ما هلوستا لدجی داگر کریه به دو خالا بیکرین یک جه خوب خو دناف خودا او جی گره که لسر آستا که هری بلند نل بردوزیه بیش بردوزیه بلندتر خبات بیکرین آدن جی لنگه دن جی گره که خوستنا آریکاری جوا دولتی بهش دو دنیای دا لورا ایگو کردستان دگر کرنا او برای می گود به خود گرافی ام برای هوا مسلمان ام برای هوا انسانتی نه جبوی آوائی وقتی گود دولت دنیای بهز آری کاری کردار نکن کرد جناف لپی و دگر کرا نممکنه گو خلاص ببین آدن جی برفرح کرنا پلاتفورم دویج تمام آلی هزین کردی به آوا کرنو جی انسان معقول وقتی گو تمام هزا ند نفده بین و نه انسان معقول جی بین بسر ناکفه یعنی دو شرط جیره لازم جوی مسئله ره یک جی دویج تمام آلی هزین کردی تمثیلکار ها بین و آده دو آجی اف تمثیلکاره گو ها بین دوی انسان معقول بین انسان بصبر بین انسان خودی تجربه بین نه انسان گو اولو ام کردیا هرما ما خوین گرم دی بجین یعنی نه انسان خوین گرم بن انسان معقول بن انسان بتجربه بن و انسان بصبر بن بله بو کورتای انجخ مها کاری بو از بج بین مزمان جار کی دیتری سرکفتن و سرفرازی جورا امانت خدا بن بمنت خیر و خوشی ده تماشوانین هیجا بریزان گلی جانکو جامیران میوان خوشتوی سلاف گرم و خوشویست بوه من گلک دخست لگل و آماده ببیاما لگل به کنفرانسا و دمی که گلک بیدوی و بیویسته لی مخابن جبر پلان و پروگرامین که جبری دمه سوز داوون باور بکه چندی مدخوست شی از نکارم آماده ببم بلم دلی من لگل وی ام دزانن که وی دمه روشا گلی کرد روشا کردستانی براستی دی پیواجوکه که گلی اک نازکر در باسته به جبروی اکی جی ارکا هر کرده کی گوه دمی چه دبه کی دبه هنرمند نویسکار روشنبیر سیاست مدار تجار لیکولینر یعنی چه رنگی دبه بلا ببه به هر رنگان گرگ کرد لدعو دوزاخو خودان داری پینجه سال اجید بیجم نکو از نصیحت دکم از راستی جوارد بیجم جن میر همو بیک و گریلا پشمرگه پارتی و سیاست همو هیزین کرد توایا گلی کرد براستی وی دما نازک ده هگل خودان در نیه جه همو هیل کردستانه ده دجمن خو آماده دکن کچاوا اف هیزو حرکتو پیشکتونو شیاربونا ملت کرد هی ویا تک ببن
Yani em rewşedin yerin milleteki hevqasi, piroz, vefakar u feydekar, milleteki de diroke de şahrezayak hukkasi mezin çekiriyi, hudane rojlata navine, şunvare rojlata navine, u kudin rojlata navine de bi şahrezayak hu, rolu, bandora hu, berfrel ser dünyaya ji çebuye, neke kurd ji devrek de da hatine, were, ji ber weji, ji ber halkeki, şunvare, خلقكي خدان شهرزايي بزمان بچاند بهمو شوي جواتي وديروكي بجار يكو پشت ما بريا حفصد حيس سالا هزار سالا هاتني ايرو لسر ما زور دستي ظلمي دكن ام باسا ولاتي خدكن دكبن زندانا دربدر دبن ولات برددن ما دخن زندانا Embasa azadiye dikin jmerd bejin hun teröristin. Embasa velate xudikin dibeji hun parvekarin. Bu qasta Türkad bejin ya bölücü. Yani wan velate be parvekrini ev zoriye sermedatinin ev her tişti jbu em biqadin hemberi me kartinin hemu leşkeri hemu aletin leşkeril hemberi gelli kurd taybeti bi kartinin Millete Kurd her hele de gedi vari de şiar bebe. Jivana hemya şundeji disajı nayin berçave me rastiya ku çil velate me dibil hemberi me hinci embehev de kevin hinci şerri xurro cirro hemo xello şerri filanu bivana veke aşira hinci siyasi hezu hareketi me بیکو ام خدانه خسریاک راست یا فدراسیونه که نبونه هیل همبری هف شر براکوژی یا جی نفخویی شر فلاکتی که بسری مده اف شر بیتر خرابیه ده که یعنی ما کرد هین باش خناس نکری خویای که ما زانی بیا بریا هر تشتی هم به کسایتین خو هم به سیاست و هیز حرکت خو ما خورخ نبکرا گلو ام دی چپ بیواجو که دنی ام چپ فیر بونه ام به چد زانن ام چوا کار جواکی دکن ام چوا بکار جواکی خزمتک بو گلو ولات دکن براسی خویاد که ام نکی هشتن و استه استا نتوکاری نتوپروری جبرکو جبو گلا ملتا هبونا وان و بو پیش روژا وان تشتی هر گرینگتر آخ و آزادیه آخ دایکا دو باو مروبایی باو دایکا دو باو مروبایی کالو پیر مروبایی دا پیرو با پیرو مروبا یا مروبا خویه گله کی جا آخه قطیا وک داره که جو کوکه ده ببرین نه اول نه ریچه اول نه مذهب و دین یعنی مخلاص ناکن او تشتی که ده مجی ده رامان مروف ده ناف بیرا فکر رامان مروف و اردو ازمان و او افراندنی افراندر کی چی جکو آتی چی دکه چناک چاوا ما افراندی او رامانن بلم آخ آزادی بنگها جیان و پیشروتا جواتکی شبرویه که او ارکا محمو کردائی کم سر بسکن راستی سیاست بکن سیاستکی نتوکاری هفدو گیر نکن تیک نبن نکوجن شر هفدو نکن مالا هفدو خراب نکن جخوا دجمن حتاش دسته مالا ما خراب دک بی اجدانن ملتی کو نه نیو میلیون ل دنیای هر باسا مافی خوی نتوید کن گلک جوان سر کتنه و گلک جوان جی بونه کمر بونه دولت بله ما ایرو 5-6 milyon heyi mıhavin mehin khasariyak rast nini.
بل هي كيجي تكاهي جوا حميا رجا من هي بكم فرنسي باش باش بشروفين بآخافن كو أم لكن أم چدكن و بيويست أم چبكن أبهز صور گرينج خزمتا و خزمتك جلك بيروز از هيفي دارم أف خزمتا بيروز جبرچه بركو باركي گران باري كردسان نيسان باركي جلكي گران لأف باري ملي كردان كرد بخويانك كست مرهناكن حميا ما بارو بار چكرن لسر أولات رنگيني ديروكي آخا مزوپوتاميا آخا مزرابوتا آخا مياكو جي ديروكي ره جي جواتان ره شهرزاي داني يرود بيروشي بارو بار چي اف اركا سر ملي ما كردا بخوي جيان هر دوم دكه دم هر درباست به تو چبکه چی نکجیوه درباست به بلیم تشتی هر باشتر مروف چبکه چه راست مروف ویا بکه راستیا مجی خودان درکتن لآخو آزیاد دیامیه شبروه اکی جی خزمتاوه گلک پیروزه ام هر لگل ونه هیویدارم هر سرکف دیون ریزو سلاف من بمینن دخشیه ده دیوانا برز بشتروان نیجه سلاو رز جبو و گشکیان حاطنه و پیروز دکم سلاو رز خواه جقامشلو ججی برخوادان جوار بره دکم مدخواست پس بده پرسان از تولیوه جوینه و پیروز ببم و هنک گوتن خوابین مسار زمان دمه که ام تنگ ده بونده دیرو که می کردان ده وک عشیر وک مالبات ام تن ودگریان جم رو سپیه خواه ودگریان جم پور سپیه خواه از نها ده تلویزیون دلوه سیر دکم ونگش که رو سپیه نه ونگش که پور سپیه نه واجی دیده خواه کرن که گلی می بخیره زانه که وگره جبو که گوتنه ری سپیه خواه و پور سپیه خواه گداری بکن جبروی اوی از وی جوینه و پر پیروز دبینم. آده امین که مای میکو ده دیرو که ده بوی حتان ها ما خوشک دجمنی خواه نده ناسان کدنه. یعنی ملتی من نزانه کی دوست خواه کی دجمنی خواه. دبه که اون لسر وی تشتی بسکنن و آشکره به پیچیان آشکره به بیشن دجمنه ما فلان کسا. گونوانی نکن و هین حتان ها تولهوی بمینه. ایده امین نقطه که دینه گله که گرینگه که کجمه چه خرابی کریه او خرابی جیره مایه یعنی چوی خرابی کریه لدجی گلی خوش غوله به دجمن رو بوی هفکاره تاوی بی هاویجی مگیش که انخول سر کر کریه مجیره نگوتی تا خرابی دکی لمال خارونه تا خرابی مکه دبه واجی تشته که دین به آشکاره ببیجن کسی که دجمن را بکه بده بستینه پیرا هفکاری بکه لدیش گلی خواهد پلانه وی بمشینه و انسانا ندرست ملتی خواهد و یا ملت لازمه لی خودی در نکوه و یا جی نقطه دوی امینه ایسی امین بگو من اجی یک جوی پلاتفورمی هانا که آوا کریه اجی در نافدامه نها بلکه اون صد کس لوی در رو نشتنه لب هزاران امزا کرو اجی یک جوی پانامه وانا گش که مال و مروی ما و پارتی ما و حوال ما و حفکار ما هنه دبه ام ویا گش که چکده ما به امجبو یکتی بکن ام به هفرا بن به دستک بن که ام زانه بن یعنی یکتی چه دبه جبو گل دبه جبو که مری دجمنی خواه ناس بکه دبه دبه ام بی قید و بی شرط با آزادی خواه تمام امکان بن خواه بین نسر زمان و خواه ایفاده بکن یعنی براستی دمه کامی رو تیره در بستن دمه که دیرو کیه و تی جارانجی و یا جار که دین لما بناگره یعنی جمارا فرصت که وها چه نابه ام لدجمنی خود نرنی رو دمه که دوگوتن دولت پشتگری ترور ادکن لکسی ندگو دولت تروریست بخواه
ناهی رو دولت که تروریست هی بوا درون خوا لعفرین لید خی لعزاز لید خی لکوبان لید خی لقامشتو لجزیر لید خی لباشور لید خی لشنگال لید خی لحردار لید خی دولت که تروریست هی. تروریزم چیه؟ کت رابی ارهاب ترسه لسر ملت بگی که ملت جه ترسه تا نول ببخابته هیروژی لطوایی کردستانه گلی منو کنه سربست هر کار خوش مال خود درکوه. موویانه ترور چیه؟ ایجاش بروی ها بیوان دولتی که هیرو بی کارید که دبه آش کرن بگوتنه و بگوتنه عالم گیش که ببیجه باید تروریسته دولت که تروریسته بیکو کشتگری دا تروریستان حتی نها جداعش بگره جد چتا اندین بگره وانا گیش که لحر آلی عالم بکارتینه لهم بخواه هیرو بی دولت که تروره تروریزم لسر گلیمت میشینه. از جار که دینج بکو از دمی وانه بم وگش کن سلاو و ریز دکم و نوتین که ما گوتیم برچاو بگرن و باش ببه سلاو و ریز جبو و او سرکفتنش بواد خوزم سلاو و ریز. Bu yıl yayınlanan kitabım Ateş Kan Barut Günlerinde Kürt Diplomasisi adını taşıyor. Kitabın alt başlığı da Hoybun broşürlerinin sunduğu gerçekler. Şu kitap. Tam da bu konferansın konusuna denk düşen bir çalışma bu. Neden? Çünkü Ateş Kan Barut Günleri söylemi geçmişte İttihat Terakki'den itibaren Kürt Aydınlanma Hareketi'nin mutra mektuplarında, memorandumlarında sıklıkla vurguladığı, broşürlerinde sıklıkla vurguladığı bir kavram, bir ibare. Çünkü Kürtler için 100 yıllık Türkiye tarihi, bu sene Lozan'ın bir dönemeci tabir caizse, neredeyse 100 yıllık bir tarihten söz ediyoruz. Kürtler açısından Ateş Kan Barut Günleri neredeyse hiç bitmedi. Bundan dolayı bu söylemden ve bu günlerden, yaşanan şeylerden ders almak gerekiyor. Herkesin, gerek yöneticilerin, gerek Kürt hareketlerinin bundan ders alması gerekiyor. Zamanın darlığı dolayısıyla çok fazla ayrıntıya girebilecek durumda değilim. Burada onlarca konuyla ilgili önemli muhtıra mektuplar, memorandumlar, bildiriler, bildirgeler ve broşürler işleniyor, anlatılıyor. Ben sadece ünlü Kürt aydınlarından, İttihat ve Terakki Cemiyetlerinin kurucusu olan Kürt aydınlarından Doktor Abdullah Cevdet'in 1908 meşrutiyeti sonrası Kürtler arasında bu hareketin, bu devrimin nasıl sevinç yarattığını göstermek bağlamında 1909'da hemşerilerine ve bütün Türkiye'li vatandaşlara hitaben yayınladığı bir hutbe var. İlk kez benim çevrim yazısını yaparak yayınladığım bir hutbedir bu. Burada diyor ki Abdullah Cevdet Bey, hemşerilerim bugün hürriyet bayramıdır. Haydi herkes barışın. Umum vatandaşlar, Türk, Arap, Kürt, Arnavut, Ermeni, Rum, Bulgar, Yahudi, hasılı, Müslim ve gayrimüslim bütün vatandaşlar, birbirinizi kucaklayın. Ey Türkiye'li vatandaşlar, diri diri mezara sokulan Türkiye, üzerine yatırılan ağır mermer taşlarını başıyla kırarak mezarından dışarı fırladı. Türkiye tekrar uyumak, ölmek için değil, uyanık kalmak, yaşamak ve yaşatmak içindir ki kanlı mezarından fırladı ve zorla sarıldığı kefeni zalimlerin, hainlerin boynuna doladı. Çünkü hürriyet canımızın canı, hürriyet hayatın hayatıdır. Yine benim özellikle vurgulayacağım önemli belgelerden bir tanesi 1925 Kürt isyanının bastırılmasından sonra diasporaya çıkan Kürt aydınlanma hareketinin kendisi de Kürt kökenli olan İsmet Paşa'nın şahsında hükümete verdiği muhtıra mektuptan küçük bir kesit. Çünkü bu son derece öğretici, ibret verici ve Kürt aydınlanma hareketinin ne kadar haklı olduğunu gösteren bir ibret belgesidir. Ve bugüne de ışık tutacak bir belgedir. Şöyle deniyor bu muhtırada.
Eğer genç Türkiye Cumhuriyeti ve muhterem yöneticileri Türk ve Kürtlerin bir arada yaşamasını gerçekten istiyor ve Kürtlüğün kuvvet ve kudretinden yararlanmayı ve Kürtlükten çok Türklüğün varlığını sağlamlaştırmak ve en azından Kürt milletini kazanmayı hedefliyorsa, tek çözüm yolu ve ilaç 20. yüzyıl medeniyetinin ulus ve özgürlük prensiplerine saygı ve uyma ile Kürtlerin yaşam hakkını kabullenmek ve bu suretle Avrupalılara dost ve düşmana karşı olgunluğunu ve siyasi yeterliğini göstermektir. Tersi durumda ne olacağını da o tarihte ihtar etmişler, uyarmışlar. Aksi takdirde mevcut politikanın, yani red, inkar ve imha politikasının ve durumun devam ettirilmesinde ısrar edilirse Kürdistan veya Şarkı Anadolu kıtası büyük bir kin ve kırgınlık yuvasına dönecektir. Evet, tam da maalesef bu imha, red ve inkar politikaları devam ettiği içindir ki bu politika bugüne kadar devam etti. Bu noktada bu kitabın arka kapağını oluşturan, arka kapağını besleyen iki son derece önemli mesaj var. Bunlardan bir tanesi, Türk şiiri denince, Türkçe şiir denince ilk akla gelen isim olan Nazım Hikmet'in 1962'de Profesör Kamuran Bedirhan'a gönderdiği bir mektuptur. Bu mektubu da ilk kez ülkede ben yayınladım ve bu mektubu daha önce bir dergide imzasız olarak yayınlamıştım. 2000'e doğru dergisi, ismini vermekte de sakınca yok. Yani bu yayınlandığı İstanbul'da dava konusu olduğu beraat etti. Fakat aynı yazıyı bu defa kendi imzamla çıkardığım, 88-89 yıllarında çıkardığım Özgür Gelecek dergisinde yayınlayınca ilk kez bu yazıdan dolayı tutuklandım. Nazım hayatta olmadığı için herhalde onun yerine ben tutuklandım. Şimdi Nazım Hikmet diyor ki, 1962, lütfen dikkat edin. Anadolu Milli Kurtuluş Hareketi yalnız Türkler için değil, Kürtler için de tarihlerin en şerefli sayfalarından biridir. O dövüş yıllarının sonradan Türk idarecilerince yasak edilen en unutulmaz türkülerinden biri, "Vurun Kürdüşah namus günüdür" diye başlar. Türkiye Cumhuriyeti'nin kuruluşundan sonra Türk idarecileri ve egemen çevreleri Kürt hareketinin tanımaya vaat ettikleri millet ve insan haklarını tanımadı. Hatta işi Kürt milletinin millet olarak varlığını bile inkara kadar götürdü. Türk ve Kürt halklarının Türkiye Cumhuriyeti'nin sınırları içinde dış ve iç politikada aynı emellere hasret çekmeleri bugünkü Türk idarecilerini korkutuyor. Her iki millet kardeş milli kültürlerini, milli ekonomilerini geliştirmek, toprağa, tarım araçlarına, hürriyete, demokratik haklara kavuşmak istiyor. Gerçek Türk-Kürt severleri, Kürt kardeşlerinin Türkiye Cumhuriyeti sınırları içinde milli haklarına kavuşmak için yaptığı kavgayı can ve gönülden nasıl destekliyorsa, gerçek Kürt-Kürt severleri de Türk halkının demokrasi ve milli bağımsızlık için yaptığı kavgayı öylece destekliyor. Ancak böyle bir el birliğiyle kardeş iki millet hürriyete, milli ve insan haklarına kavuşabilir. Nazım Hikmet Ram, 1962. Evet, yine Türkçe roman denince, Türkiye romanı denince ilk akla gelen kişi kuşkusuz Yaşar Kemal'dir. Yaşar Kemal sadece Türk diline kelime, kavram, terim, deyim bağlamında 6000'den fazla kelime kazandıran, kavram, deyim kazandıran büyük bir yazardır. Aynı zamanda Kürt kökenli büyük bir yazar. Kemalistlerin deyimiyle Kürt olan en büyük Türk, Türk olan en büyük Kürt. Kemalistlerin nitelemesi böyle, rahmetli Ahmet Taner Kışlalı dahil. Evet, Yaşar Kemal, Ape Musa, yani barış yanlısı, barış elçisi Musa Anter'in katledilmesi, karanlık güçlerce katledilmesinden sonra Ankara'da düzenlenen Kürt konferansında yaptığı konuşmayı şöyle noktalıyordu. Ben de Yaşar Kemal'in sözleriyle görüşlerimi noktalayayım.
Diyor ki Yaşar Kemal, 14 milyon Kürt'ün hepsini öldürme olanağı yok. Yıl 1992, Nazım'dan 30 yıl sonra ki bir konuşma bu. 14 milyon Kürt'ün hepsini öldürmeye olanak yok. 15 milyon Kürt'ü insan haklarından vazgeçirmek olanağı da yok. Kendi kimliklerini isteyen, buna kelle koymuş insanı hiçbir biçimde herhangi bir korkuyla, zulümle, ölümle sindiremez, isteklerinden vazgeçiremezsin. Gelin kardeşler, hep bir olalım. Kürtler elinde sonunda elimizden alacakları ya da bizim severek vermemiz gereken haklarını istiyorlar. Kardeşlerimizi daha uzun bir süre bu haktan mahrum etmeyelim. Yazık, onlar bizim bin yıllık kardeşlerimiz değil mi? Bakın, 21. yüzyıla bu kanlı ellerle girmeyelim. 21. yüzyıla kardeşleri birbirine öldürterek girmeyelim. 21. yüzyıla alnımıza kardeş kanının kapkara lekesiyle girmeyelim. İnsanlık karşısında boynumuz bükük olmasın. Bu çağda demokrasiyle yönetilmek bir ülkenin en büyük onurudur. 15 milyon insanın haklarını vermezsen demokrasini nasıl gerçekleştirebilirsin? Artık insanlık ya devlet başa ya kuzgun leşe demiyor, diyemiyor, dedirtmiyorlar. Gerçekten biz ülkemizi Musa Anter kadar sevebiliyor muyuz? Ya demokrasiyi, bu çıkmazdan kurtulacağız. Çünkü ben bu ülkenin Musa Anterlerine çok güveniyorum. Türk olsun, Kürt olsun, kim olursa olsun yaşasın Musa Anterler, Abi Musalar. Teşekkür ederim.